نەرسىنىڭ قانداق بولغىنىنى، ئەمدى قانداق قىلىمىز؟ كەچكىچە قاقشامدۇق، قانداق قىلىمىز؟ شۇنداق قىلىپ ئەتكەندۇق. بىرىنچىسى، بۇنى دېسەم، نۇرغۇن ئادەملەر، يەنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ قوللىغۇچىلىرى، نېمە قىلغانلار سەكرەپ كېتىپتۇ، مەن يەنە دەي. شۇڭا ئەڭ ئۈستىگە ئەپ قويدۇم. بىرىنچىسى، خەلق دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى دېگەن تەشكىلاتقا پۇل بېرىشنى توختىتىسىلەر، قېرىنداشلار. پۇلدىن كېسىۋېتىمىز دېدى، مۇندا دېدى دەپ قورقۇپ كېتىپتۇ. ۋاي، ئىنىدىدىن پۇل ئېلىۋاتىسىلەر. ئىنىدىدىن ئالغان پۇل بىلەن شۇنىڭ جاۋابىغا چۈشلۈك قىلىۋاتىسىلەر. شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئۇيغۇر داۋاسى قىلىپ بولدۇڭلار. شەرقىي تۈركىستاننى ئۇيغۇر ئېلى قىلىپ بولدۇڭلار. ھەتتا 2008-يىلى ياۋروپا ئىتتىپاقىنىڭ رەسمىي ژۇرنىلىدا شەرقىي تۈركىستان دەپ يازغان نەرسىنى سىلەر ئاپىرىپ شىنجاڭ دەپ يېزىپ بولدۇڭلار. يەنە بىر خەلقنى 2500 يىللىق تارىخى بار، 16 دانە ئىمپېرىيە قۇرغان بىر خەلقنىڭ بىر پارچىسى بولغان خەلقنى ئىندىجېنس پىپل قىلىپ بولدۇڭلار. يەنە بۇ خەلق سىلەرگە يەنە پۇل بېرەمدۇ؟ ئۇ ئۇيغۇرلاردىن، بۇ خەلقتىن پۇل ئالماي، ئىنىدىدىن پۇل ئېلىپ، ھېلىقى تۈركىيەدە ھېلىقى تۈزگەن ئالتە ماددىلىق ئىمزاڭلار بارغۇ. شۇ ئىمزاڭلار بويىچە شۇ خىتايدىن پۇل ئېلىپ يولۇڭلار ماڭساڭلار بولدىغۇ. مەن خەلقنى چاقىرىمەن، يەنى ئىنىدىدىن پۇل ئېلىپ خىتاينىڭ دېموكراتلىرى بىلەن نېمىنى كېلىشكەن بولساڭلار شۇ يولدا مېڭىۋېرىڭلار. مەن خەلقنى بۇ تەشكىلاتقا پۇل بەرمەڭلار دەيمەن. بىزگىمۇ بەرمەڭلار جۇمۇ، مەن ئۇياققا بەرمەي، ماڭا بېرىڭلار دەۋاتمايمەن. بىزگىمۇ بەرمەڭلار. ئەمما خاتانىڭ مالىيە جەھەتتىن تەمىناتى خەلق ئۆزەڭلار بولماڭلار. ئۆزىنىڭ ئۆلۈمىنى ئۆزى فىنانس قىلغان، ئۆزى مالىيە بىلەن تەمىنلىگەن بۇنداق ھاماقەت خەلق بولمايدۇ. بۇنى مەن ئوچۇق دەي. ئىككىنچى، بىز ئىمزا توپلىساق ئاجايىپ چېقىپ قويدۇڭلار، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە باشقىلار. ۋە كىمنىڭ چاققىنىنى بىز ھېلىقى ئىمېيللارنى قانۇنىي سەۋەب بولغاچقا، بىز ھېلىقى ئۇدۇل مامانى دەپ چېقىپتۇ، مامان دەپ چېقىپتۇ دەپ كۆرسىتەلمەيدىكەنمىز قانۇنىي ئىشنى، يەنى خەلقنىڭ ئالدىغا ئېچىۋەتسەك بولمايدىكەن. ئەمما تەييامىنىڭ ئارسلان، بۇرۇن ئاغىنەم دەپ گەپ قىلدىم، ئاغىنەم دېمەي ئەمدى، چۈنكى ئۇ يەردىن ئۇچۇپ كەتتىم. ئارسلاننىڭ ۋىدېئوسى چىقتى، يەنى كىمنىڭ چاققىنى نېمە، ئاندىن كېيىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن يەنە بىر قانچەيلەن بار، ئاندىن كېيىن كانادادىن بىر چوڭ ئايال بار، بىز ھەممىسىنىڭ ئىمېيلى ھەممە نەرسە بىزگە كېلىدىكەنچۇ كۆردۇق. ئاندىن كېيىن ئۇ ئىمزا توپلاش بېتىنىڭكى بىر چاتاق يېرى، 15تىن ئاشقان بايراق چۈشسىلا ئاپتوماتىك تاقىلىپ قالىدىكەن. ئۇنى چۈشەندۈرۈپ، ئۇ بىزگە يېتىپ، بىز ئۇنىڭغا يېتىپ، ۋاقىت بەك ئۇزىراپ كېتىدىكەنچۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىمزادىن بىزنى توختىتىمىز دەپ خام خىيال قىلماڭلار. بۇ ئىمزانى قويىمىز، يىغىمىز. چۈنكى ما بۈگۈنكى نەرسىلەرنىمۇ كۆردۈڭلار، قېرىنداشلار. بۇ ئىمزا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ھەممە نەرسىنى رېلىستىن چىقىرىۋەتكەن. شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئۇيغۇر مەسىلىسىگە، خەلقنىڭ كىملىكىنى دۆلەت قۇرغان بىر خەلقتىن، ھەتتا ئىمپېرىيەلەر قۇرغان تارىخى بار بىر خەلقتىن ئىندىجېنس پىپلغا، مۇستەقىللىق دەپ ئاشۇ ئامېرىكىنىڭ پۈتۈن كونگرېسلىرىگە، يەنە بىر يەرلىرىگىچە كىرىپ بولغان ھەرىكەتنى ئاپتونومىيە دەپ كىرىدىغان يەرگە، ياۋروپا ئىتتىپاقىنىڭ رەسمىي گېزىتلىرىدە شەرقىي تۈركىستان دەپ يېزىلىپ كېلىۋاتقان نەرسىنى شىنجاڭ دەپ يېزىشقا ئۆزگەرتىۋەتكەن بۇ قۇرۇلتاي بۇ خەلققە يا ماڭا ۋەكىللىك قىلمايدۇ بۇلار دەيدىغان قېرىنداشلار، بۇ ئىمزانى توپلايمىز. ۋە بۇلارغا قارشى بۇنىڭ رولى نېمە بولىدۇ دېسەڭلار، بۇ ئاپتونومىيەچى، بۇ ئۇيغۇر ئېلى دەيدىغان ياكى بۇ شىنجاڭ دەيدىغان، بۇ ئىندىجېنس پىپل تەشكىلاتى ئۆزىنىڭ بىلگەن يولىدا ماڭسۇن. خىتاي دېموكراتلىرى قانچە پۇل بەرسە، شۇ پۇلىغا نېمە ئىش قىل دەپ، نېمە كېلىشىمى بولسا، شۇ كېلىشىمىدە ماڭسۇن. ئەمما 2004-يىلى ئامېرىكىدا قۇرۇلغان، كونگرېسقىچە كىرگەن، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئىگە چىقىدىغان بىر ئەۋلاد، بىر كۈچ چىقىشى كېرەك. بىر سىياسىي كۈچ. شۇ شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتىنى شۇ ۋاقتىدا قۇرغان ئادەملەرنىڭ بەزىلىرى ھازىرمۇ بار. ئۆلۈپ ھەممىسى گۆرگە كىرىپ كەتكىنى يوق. شۇ ئادەملەر ئېچىنىپ كېتىۋاتقاندۇ بىزگە قاراپچۇ، بىر سۈرگۈندىكى ھۆكۈمەتنىڭ مەن ئۆتكەندە دېدىم، قانداق ھوقۇقلىرى بولىدىغىنىنى. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، بۇ داۋادىن يەنە بىر قانات چىقىشى كېرەك، ئوڭ تەرەپ چىقىشى كېرەك. ما ئۇ يەردىن، بۇ يەردىن قۇرۇلتاينىڭ كۆتەرمىسى دەيتتىم، ئۇنىڭدا ئېغىرىنى دەۋېتىمەن. ئۇلارنىڭ دېگەن گەپلىرىگە ھە دەپ قويۇڭلار. بۇ نەرسە چىقىشى كېرەك. مەسىلەن، قۇرۇلتاي يىقىتىۋەتمەك ۋە ئۇ قۇرۇلتىيىڭلار شۇ خىتايلار بىلەن تۈزگەن كېلىشىمىڭلار بولسا، يەنە نېمىلەرنى تۈزدۈڭلار. ئۇ سىلەر يىقىلمايسىلەر، خاتىرجەم بولۇڭلار. سىلەر خىتاي دېموكراتلىرىغا ئۇيغۇرلاردىن بەكرەك خىتاي دېموكراتلىرىنىڭ سىلەرگە ئېھتىياجى بار. سىلەرنى يىقىتمايدۇ. بىر خىتاينى ئۇستاز تۇتىسىلەر، يەنە بىر خىتاينى ئاكا تۇتىسىلەر، ھېلىقى لاۋفۇنىڭ ئالدىدا شاۋفۇ بولىسىلەر، ئەكىرىپ ئۇ يەر بۇ يەردە كونگرېستا ئۇ يەر بۇ يەرگە ئەكىرىپ رەسىمگە چۈشۈرۈپ چىقىرىدىغۇ. بۇرۇنقىلارمۇ شۇ، ھازىرقىلار كىچىكلىرىڭلارمۇ شۇ. شۇنىڭ ئۈچۈن سىلەر ئاشۇ خىتايلار خۇشامەت قىلغان سېرى يوقالمايسىلەر، خاتىرجەم بولۇڭلار. ئەمما بىز شەرقىي تۈركىستانلىقلار، شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ ئابىيامنىڭ يا قەيەردىن قەيەرگە كېتىۋاتقان نەرسە قانداق بۇزۇلغىنىنى كۆرۈپ، ئىچىڭلار ئېچىشقان بولسا، يۈرىكىڭلار بىر قارت قىلغان بولسا، قېرىنداشلار، بۇ ئىمزا توپلاش بىلەن بىز بۇلارنى بىر تەرەپكە ئىتتىرىپ قويۇپ، ئوڭ تەرەپتىن چىقىمىز ۋە دۇنيادا بىزنى كۈتۈۋاتقان، بىزنى ساقلاۋاتقان نۇرغۇن، نۇرغۇن كۈچلەر بار. شۇنىڭ ئۈچۈن بىز بۇنى قىلىمىز. ئاندىن كېيىن ئىمزا توپلاشنىڭ نېمىسىنى دەيمەن. ئىمزا توپلاش ئاياغلاشقاندىن كېيىن، ئاۋۋال بىر نەچچە مىڭ ئىمزانى توپلايمىز. بۇ ئىمزا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ نېمىشقا بۇنداق قورقايدۇ بۇلار؟ نېمىشقا بۇنداق سەكرەيدۇ؟ نېمىشقا چاقىدۇ؟ نېمىشقا تىتلاپ ئاشۇ كانادادىكى بىر ئالجىپ قالغان بىر ئايال بار، شۇنىڭدىن تارتىپ چۆگىلىتىپ مۇشۇ شىۋېتسىيەدىكى كۆتەرمىچىگىچە 24 سائەت بۇ ئىمزا توغرىسىدا سەكرەيدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ ئىمزا شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ قايتا تۇغۇلۇشىنىڭ بىرىنچى قەدىمى. بۇلار ھېلىقى يوق قىلغان، ئۇيغۇر داۋاسىغا يۆتكەپ كېتىپ شىنجاڭ قىلغان ھېلىقى ئىشتىن سىرت، ئامېرىكىنىڭ كونگرېسسىدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتىنىڭ ئەسلى ئىدىيىسى، ئەسلى شەرقىي تۈركىستان مەسىلىسى، ئابىيام ئابدۇراخمان ھەسەن قېرىندىشىمىز دېگەن سابىت داموللامنىڭ، ئېلىخان تۆرىنىڭ چىقارغان ئەسلى مەسىلىسى بىر پال قىلىپ يوقاپ كەتكەن 90-يىللاردا. مۇشۇ ئىمزا بىلەن قايتىدىن چىقىدۇ ئۇ ئىش. چۈنكى دۇنيا دەيدۇ، سەن ئاپتونومىيەچىلەر، سەن ئىندىجېنس پىپلچى، ئۇيغۇر ئېلىچى، يەنە مۇشۇ نېمىچىلەر، پۈتۈن خەلققە ۋەكىللىك قىلالمايدىكەنسەن. 2004تە چىقىپ يوقاپ كەتكەنمىز، ئەمەلىيەتتە مۇشۇلار يوقىتىۋەتكەن. ئاۋازنىڭ ۋارىسلىرى باركەنغۇ دېگەن نەرسە مۇشۇ ئىمزا بىلەن چىقىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇلار قورقايدۇ. سەكرەپ كېتىدۇ. ئەمما بىز قىلىمىز. قورقامدۇ، سەكرەمدۇ، زىپلامدۇ. ئېغىزىدىمۇ ئاپتونومىيە دېدى، يەنە بىر نېمىدىمۇ، يېزىقىدىمۇ ئاپتونومىيە. ئۇيغۇر ئېلى، ھېلىقى، تېخى ئۇ ئۇيغۇر ئېلىنى تېخى چىقىپ، بۇ ئەسلى توغرىسى مۇشۇ، يەنە بىر نېمە دەپ كېتىشلىرى بار تېخى ماۋۇ داپشاق ۋەلى بىلەن 10 تەڭگە 5 مۇخبىرلىرىنىڭ. بۇ قەدەر ئوينىيالمايسىلەر يا بۇ مىللەت بىلەن. بۇ قەدەر ئوينىيالمايسىلەر. ئۇ بۈگۈنكى 10 تەڭگە 5 رەپ-رەپ مۇخبىرلار، مەسىلەن، مۇنداقلا دەي، ئۇيغۇر ئېلى دېگەن توغرا، شەرقىي تۈركىستان دېسەك بولمايدۇ دېگەن داپشاق ۋەلى، ئاۋۇ شەرقىي تۈركىستانلىقلارغا قىلغان قىرغىنچىلىقى سەۋەبىدىن جازا يېگەن جۇ خەيلۇن دېگەن خىتاينىڭ پۇتىنى ئۇۋىلاۋاتقاندا، شەرقىي تۈركىستان دەپ كونگرېسقا كىرگەن باشقىلار. تامام. بۇنى ئۇنتۇماڭلار. شۇڭا بۇنى قىلىمىز ۋە ئىمزا توپلاپ بولغاندىن كېيىنلا ئوڭ تەرەپ شەرقىي تۈركىستان شۇ دەۋلەت مەسىلىسىنى كۆتۈرۈپ چىقىمىز دەيدىغانلار ئوڭ تەرەپتىن خەلقئارا سەھنىگە چىقىمىز. ئۇنىڭغا تەييار بولۇپ تۇرۇش كېرەك، تەييارلىق قىلىشىمىز كېرەك. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئىمزا توپلاپ، ئوڭ تەرەپ ئاشۇ قۇرۇلمىسىنى شەكىللەندۈرۈپ چىققاندىن كېيىن، ھېلىقى خىتاي ئالدىنى ئېلىش ئۈچۈن كۆپ سانلىق داۋاگەرلەر بىلەن ئىتتىپاق تۈزۈپتىكەنغۇ، ئارىمىزدىكى كۆپ سانلىقلار بىلەن ئىتتىپاق تۈزۈپتىكەن. ئاشۇ چەكلەيمىز دېگەن شەرقىي تۈركىستان مەسىلىسىنى خەلقئارالاشتۇرىمىز، قېرىنداشلار. بۈگۈن بولۇۋاتقان قىرغىنچىلىق ۋە ئۇيغۇر مەسىلىسى ئۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىگە زىت ئەمەس. ئۇنىڭ بىر پارچىسى ئەسلى. ئۇنىڭ يەنە كۆپ قىسىملىرى بولىدۇ. ئەمما شەرقىي تۈركىستاننى يوقىتىپ، ئۇيغۇر ئېلى، مۇستەقىللىقنى يوقىتىپ، ئاپتونومىيە، ئۇلۇسنى، مىللەتنى يوقىتىپ، ئىندىجېنس پىپل دېگەنلىك، بۇلار، بۇ خائىنلىقلار بۇ. بۇ ئېنىق بۇ. سىياسەت ئىلمى بىلىدىغانلارنىڭ ھەممىسى بىلىدۇ بۇ ئىشنىڭ خائىنلىقلىرىنى. مەن دەيمەنغۇ، بىلىپ قىلغان بولسا خائىن، بىلمەي قىلغان بولسا دۆت بۇلار. شۇنىڭ ئۈچۈن بۈگۈنكى نەرسە شۇ. ئەمدى ئىمزا توپلاش ئۈچۈن قېرىنداشلار، بىز ئىمزا توپلاش تور بېتىنى ئۆزىمىز ياسىدۇق. ھەتتا ئۇ بۇرۇنقى تور بەتلەردىنمۇ سۈپەتلىكرەك چىقىپتۇ دەپ ئويلىدىم مەن. شۇڭا ئۇنى قانداق نېمە قىلىدىغانلىقىنى، قانداق ئىمزا قويىدىغانلىقىنى بىر ۋىدېئو ئىشلەپ چىقىرىمىز. ئىمزانى ئەگەردە قويالايدىغان، ئىنگلىزچە بىلىدىغانلار بولسا قويۇشنى باشلاۋەرسەڭلار بولىدۇ. ئەمما بۇ قېتىم ھېچكىم چېقىپ يا بىر نېمە قىلىپ تاقىۋېتەلمەيدۇ. ئىمزانىڭ ئادرېسىنى يېزىپ چىقىرىپ قويساق بولىدۇ. مەن بۇ يەردە مۇنداق دەپ باقاي، لاتىنچە قېرىنداشلار. خەلق ئىمزا ھەرىكىتى.net. لاتىنچە ئاشۇنى يازساڭلار بولىدۇ. بولمىسا، ئەخمەتجان ئەپەندىم مۇشۇ ۋىدېئو تۈگىگەندىن كېيىن، ئاستىغا لىنكىنى يۇتۇبتىكى ۋە فېيسبۇكتىكى يېرىگە قويۇپ قويسىڭىز، ۋىدېئونى كۆرۈپ، مۇشۇنى توغرا كۆرگەن قېرىنداشلار ئەشەگە كىرىپ ئىمزا قويسا بولىدۇ. ئاندىن كېيىن مەن مانا داۋاملىق دەيمەن دەپ ئۇنتۇپ قالىدىكەنمەن. قېرىنداشلار، ئىمزا قويۇپ بولغاندىن كېيىن پۇل ئىئانە قىلمايسىلەر ھېچكىمگە. چۈنكى ئۇ يەردە قىلغان ئىئانىلەر، مەن كۆرۈپ ئىچىم سىيرىلىپ كەتتى، راستىنى دېسەم. ئۇ يەردە قىلغان ئىئانىلەر بىلەن بىزنىڭ ئالاقىمىز يوق. بىز ھېچقانداق بىر سېنتى بىزگە كەلمەيدۇ. ھەممىسى ئاشۇ تور بەتلەرنىڭ ئۆزىنىڭ ئىشى، ئۇ پۇلچۇ، بىزنىڭ ئىشىمىز ئەمەس. بىز خەلققە مانىڭغا ئىمزا قوي دەپ كەينىدىن پۇل سورايدىغان ئىشنى قىلمايمىز. بىز ھېلىقى 5 دوللار بەرگەنلەر قولۇڭلارنى كۆتۈرۈڭلار دەيدىغان ئىش بىزدە يوق. شۇنىڭ ئۈچۈن ھېچقانداق يەردە پۇل بەرمىگەن بولساڭلار ياخشى بولاتتى. ما بۇداقى تورىمىزدا پۇل بېرىدىغان نەرسە يوق. بۇنداق نەرسىنى قىلمىدۇق. ئەمما بەزى بىر سېرۋىسلارنى، بەزى بىر نەرسىلەرنى، بار نەرسىنى بىراز ئوپتىمايز قىلىپ ئۆزگەرتىپ ياسىغانلىقىمىز ئۈچۈن، ئەمدى شۇلارنىڭ ئۆزلىرىنىڭ پۇل سورايدىغان نەرسە چىقىپ قالسا، ھەرگىز پۇل بەرمەڭلار. بىز ئىمزا توپلاپ، بىزگە سىلەرنىڭ ئىمزاڭلار كېرەك، پۇل ئەمەس. شۇنىڭ ئۈچۈن بىز ھەم ئىمزا توپلاپ، ھەم پۇل سورايدىغان ئىشنى ھەرگىز قىلمايمىز. شۇڭا ھەر قانداق يەردە پۇل ئىئانە قىلىدىغان يەرنى كۆرسەڭلار، ئاتلاپ ئۆتۈپ كېتىڭلار، يا باشقا نەرسە بېسىڭلار، ئاستىدا ئۆتۈپ كېتىدىغان يەرلىرى بولىدۇ. بىزگە بىر تىيىن كىرمەيدۇ ۋە بەرمەڭلار پۇل. بىزگە كىرىدىغان ئىش بولغان بولسىمۇ بەرمەڭلار. يەنى بۇ توغرا ئەمەس، ئىمزا ئالىمىز دەپ تۇرۇپ خەلقتىن پۇل يىغىدىغان بۇنداق ناچارلىقنى بىز قىلمايمىز. شۇڭا ئاشۇ تور بېكەتكە كىرسەڭلار، يېنىدا ئاباۋت دېگەن يېرى بار، يەنى بىز توغرۇلۇق دەپ باسساڭلار، ئۇ ئىمزاغا تەشكىلات نامىدىن لوگوسىنى بېرىپ ئىمزا قويغان تەشكىلاتلارمۇ تەييار بولدى، ئەشەگە قويدۇق. ئۇنىڭ كەينىدىن خەلق ئىمزا قويىدىغان بېتى، ئاشۇ چىققان ۋاقتىدىكى بېتى. ئاندىن كېيىن بىر نەرسىنى ئۇنتۇماڭلار، ئىسمىڭلارنى، فامىلەڭلارنى، ئىمەيلىڭلارنى يازغاندىن كېيىن باسساڭلار، ئىمەيلىڭلارغا بىر تال ئۇلانما كېلىدۇ. شۇ ئۇلانمىنى باسساڭلار، نېمە بولىدۇ؟ ئىمزا ھېسابلىنىدۇ. باسمىساڭلار ھېسابلانمايدۇ. بۇنىڭ سەۋەبى ھېلىقى يالغاندىن كومپيۇتېر ئارقىلىق نەچچە مىڭ ئىمزا قويۇۋېتىشنىڭ ئالدىنى ئېلىش. شۇنىڭ ئۈچۈن ئىمزانى قويۇپ بولۇپ، ئىمەيلىڭلارنى ئېچىپ، بىر لىنكنى، كەلگەن ئۇلانمىنى بېسىۋېتىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. بولمىسا سانالمايدۇ، قېرىنداشلار. ئۇنىڭ بىر ۋىدېئوسىنى ئىشلەپ چىقىرىمىز. ھازىر بىر قېرىندىشىمىز سوراپتۇ، بۇدا يەنە چېقىپ توختىتىۋەتسە قانداق قىلىمىز دەپ. يا، بۇ تور بېكەتنىچۇ ئۆزىمىز نۆلدىن ياسىدۇق. بۇنى چاقسا بىزگە چاقىدۇ. چاقىدىغان ئادەم يوق. ئەمدى ھېلىقانداق ئاپتوماتىك بەش تال بايراق بېرىپ، بۇنى چاقسا، بەش تال بايراقنى يا 15 تال بايراقنى كەينى-كەينىدىن باسسا تاقىلىپ قالىدىغان ئىش يوق. بۇنى ئۆزىمىز ياسىغان تور بېكەت. شۇنىڭ ئۈچۈن نېمە قىلساڭلار، ئىمزا قويساڭلار، ئۇنتۇمايدىغان نەرسە، بېسىپ بولغاندىن كېيىن، ئىمزا قويدۇم دەپ بولغاندىن كېيىن، ئىمەيل كېلىدۇ، قېرىنداشلار، ئىمەيلنى ئېچىپ چېكىۋېتىشنى ئۇنتۇماڭلار. تېكىستى ئىنگلىزچە، سلاۋيانچە، ئۇيغۇرچە، كونا يېزىقچە، ئەشۇ يەردە بار. باسساڭلار، ئايرىم-ئايرىم كۆرۈنىدۇ. شۇنى ئوقۇپ ئىمزا قويساڭلار بولىدۇ. تېكىستى بۇرۇنقىغا ئوخشىمايدۇ. شۇڭا مېنىڭ نېمەم تۈگىدى، قېرىنداشلار. بۇ ئىمزادىن قورقاشنىڭ سەۋەبى شۇ، بىزنىڭ چىڭ تۇرۇشىمىزنىڭ سەۋەبى شۇ. پۈتۈن مۇشۇ قالايمىقانچىلىق، مۇشۇ داۋانى رېلىستىن چىقىرىپ باشقا ياققا ئەكەتكەن ئىشنى ئوڭشايدىغان بىرىنچى قەدەم مۇشۇ ئىمزا. بۇنىڭغا مەن ئەڭ ئاخىرسىدا مۇنداق بىر چۈشەنچە بېرىۋېتەي. بىزنىڭ نېمە بارغۇ؟ كەلىمە شاھادەت. شاھادىتىمىز شۇنداق، ئەرەبچىسى. لا ئىلاھە ئىللاللا دەيمىزغۇ. لا ئىلاھە ئىللاللانىڭ ئەرەبچە بېشىدىن كەلسەك، يوق ئىلاھ ئاللاھتىن باشقا. شۇنداقمۇ، ئەخمەتجان؟ يەنى ئاۋۋال باتىلنى، خاتانى ئىنكار قىلىدۇ، ئانىڭدىن كېيىن توغرىنى قويىدۇ. بۇ ئەمەلىيەتتە مۇشۇ كەلىمەئى شاھادەتتىكى بۇ قائىدە لوگىكىنىڭ ئەڭ ئاساسى مۇشۇچۇ ئەمەلىيەتتە. ئالدى بىلەن خاتانى تېپىپ چىقىپ، خاتانى، مەيە مۇنداق، مۇنداق خاتا، بۇ مۇنداق توغرا ئەمەس دېگەن شەكىلدە ئىنكار قىلىدۇ. مەسىلەن، بىزگە ۋەكىللىك قىلمايدۇ بۇ، بىزنىڭ يولىمىز ئەمەس دېگەن شەكىلدە ئىنكار قىلىمىز. ئانىڭدىن كېيىن ئەسلى يول ماۋۇ دېگەن نەرسىنى كۆرسىتىشكە ئۆتىمىز. شۇڭا ھازىر بىرىنچى قەدەم بۇ ئىمزا خاتانى، بىزگە ۋەكىللىك قىلمايدىغان نەرسىنى، كىم بىلەن كېلىشىم بولسا، كىمنىڭ نېمىسىدە نەگە مېڭىۋاتقان بولسا، ئەمما بىز بىلەن ئالاقىسى يوق نەرسىنى، بۇنىڭ بىز بىلەن ئالاقىسى يوق دەپ بىر ئىنكار قىلىش باسقۇچىدا بىز. ئۇنىڭ كەينىدىن مۇستەقىللىقنىڭ داۋاسى مانا مانداق بولىدۇ، مۇستەقىللىق كۈرىشىنى مانا مانداق ماڭىمىز دەپ باشلاپ چىقىمىز. ئەمما بۇ بىرىنچى قەدەمنى بېسىشىمىزدىن ئۇ قەدەر قورقۇپ كېتىۋاتىدۇكى، دولقۇن ئىسا ئەپەندىم ئۆزى تېلېفون قىلىۋاتىدۇ جۇمۇ، ھازىر سەن نېمىشقا ئىمزا قويدۇڭ دەپ بەزى ئادەملەرگە. دولقۇن ئىسا ئەپەندىم، ھەممىسىدىن خەۋەر تاپىمىز بىز. بۇ قەدەر جىددىي، يەنى بۇ قەدەر قورقۇنچ ئىچىدە. ئەمما ئاشۇنداق قىلغىنىغا قېرىنداشلار، 10 مىڭدىن 20 مىڭغا، 20 مىڭدىن 30 مىڭغا يەتكۈزۈۋېتىمىز. ئۇنىڭغا ئىشىنىمەن. ھەممىڭلارغا رەھمەت قېرىنداشلار، سوئاللار بولسا سورىساڭلار بولىدۇ.